جيئن پيارا دوستو اڄ اسان سان سنڌ جو نالي وارو سگهڙ هتي هوٽل ۾ اسان سان گڏ ويٺو آهي. اڄ اسان کي چاچو خان محمد منگسي صاحب جيڪو آهي هڪ نئين سوکڙي ڏيندو. ڏسون ته اسان کي اها سوکڙي ڪهڙي ڏي ٿو ۽ اسان ڪوشش ڪنداسون ته ناني خان محمد جي ڳجهارت کي هيئن ڀتر وانگر هڻي ڀور ڪيون. وڌيڪ ڏسون ٿا. چاچا بسم الله ڪيو بابا ڳجهارت ڏيو. سائين ڳجهارت چئي ٿي ته مال جات نه ذات نه لاء آئون کاڄ ٿي ويٺي آهيان. واه سائين واه مال لا مال جي. مال جا تن ذاتين لاء آئون کاڄ ٿي ويٺي آهيان. واه سائين واه مال جا جن ذاتين لاء آئون کاڄ ٿي ويٺي آهيان. کاڄ ٿي ويٺي آهيان ها. کاڄ سائين ڇا ٿي چئي؟ کاڄ سائين انب ڪانه ٿي چوي. کاڄ جي ماني ڪانه ٿي چوي. کاڄ جي سائين ڇا ٿي چوي؟ ڪا ڀاڄي ڀتي نه ٿي چئي، ڪا توري، ڪو واڱڻ ميهو نه ٿي چوي. بلڪل ها. کاڄ جو ڪو چماٽو نه ٿي چوي، ڪو بصر سائين نه ٿي چوي. جهڙو بصر. واه سائين واه مال جي کاڄ جيان کاڄ ٿيو ويٺي آهيان. کاڄ سائين ڇا ٿي چوي؟ کاڄ جو ماکي ڪونه ٿي چوي. ماکي نه ٿي چوي. جهڙو ماکي. ماکي به نه ٿي چوي. کاڄ جو سائين ڇا ٿي چوي؟ کاڄ جو سائين ڪو مکڻ نه ٿي چوي، ڪا مصري نه ٿي چوي، ڪو پتاشو نه ٿي چوي. کاڄ جو ڪو ٽافي، ڪو ڦنٽو، ڪو جانور ٽڪي نه ٿي چوي. بچي. ڦنٽو ها بچي. واه سائين واه ورائجو سائين. سي مال جو مال جا جن ذاتين لاء آئون کاڄ ٿي ويٺي آهيان. مال جا ذاتين لاء آئون کاڄ ٿي ويٺي. جن ذاتين لاء. واه سائين واه مال جا سائين وڇوڙا نه ٿي چوي. مال جا جهڙا وڇوڙا. مال جا ڪوس نه ٿي چوي. مال جا شوق سينگار نه ٿي چوي. مال جا سائين ڇا ٿي ڀاڳيا نه ٿي چوي مال جا ڀاڳيا ڪي وڇوڙا مال جا نه ٿي چوي. ها وڇوڙا. مال جا سائين ڇا ٿي چوي ڦر ڪي ڦلا مال جا نه ٿي چوي. جهڙا ڦر. بچي. بچي. واه سائين واه مال جا سائين ڏوهيا نه ٿي چوي مال جا ڪي مکڻ نه ٿي چوي مال جا مال جا سائين ڪي نر ڪي مادي مال جا نه ٿي چوي ڪي ٻيهر ٽيهر مال جا نه ٿي چوي. بچي سائين. بچي بچي. واه سائين واه واه چاچا واه ماشاءالله سائين مال جا سائين ڇا ٿي چوي مال جا مال جا سائين ڪي ڍور ڪي ڍڳا نه ٿي چوي. ڪي مال جا بگا ڪي ڀورا ڪامورا نه ٿي چوي مال جا سائين ڇا ٿي چوي مال جا مال جا ڪي وسب نه ٿي چوي ڪي ڏنڀ مال جا نه ٿي چوي ڪي ڦٽ ڪي ڦرڙ ڪي مرض مال جا ڪي ڪوڙهه نه ٿي چوي مال جا. بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه مال جا ورائجو سائين. سي مال جا جن ذاتين لاء آئون کاڄ ٿي ويٺي آهيان. واه سائين واه مال جا ذاتين لاء آئون کاڄ ٿيو ويٺي آهيان. ڪن ذاتين لاء. کاڄ سائين ڇا ٿي چوي کاڄ جي سائين ڇا ٿي چوي کاڄ جي سائين ڪا ڀاڄي نه ٿي چوي کاڄ جي سائين ڇا ٿي چوي کاڄ جي ڪا مٺائي نه ٿي چوي ڪا ڳڙ کاڄ جي نه ٿي چوي ڳڙ به نه ٿي چوي واه سائين واه کاڄ جي سائين ڇا ٿي چوي کاڄ جي سائين ڪڙهي نه ٿي چوي ڪا ڪڙهي کاڄ جي ها وري وئي وري وئي واه سائين واه کاڄ جي ڪڙهي ماشاءالله چاچا خان محمد ڳجهارت سڌي ڪيو بابا. سي مال جا گهوڙا کاڄ جي ڪڙهي سسئي ٿي چئي سچن کي. واه واه. جڏهن هن کي کڻي هوٽ هليا ويا. جي سائين. ڏي منجي جي پنهونء کي هاڻ چئي ٿي ته مال جا گهوڙا کاڄ جي ڪڙهي جي گهوڙا تن گهوٽاڻن لاء آئون ڪڙهي ويٺي آهيان. واه سائين واه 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 گهوڙا تن گهوٽاڻن لاء آئون ڪڙهي ويٺي آهيان. آئون ڪڙهي ويٺي آهيان. مال جا گهوڙا. مال جا گهوڙا. کاڄ جي ڪڙهي. کاڄ جي ڪڙهي. اڪثر ڪري ڪڙهي ادا هي ڪا چٽڻي يا چماٽي جي ادا ڪڙهي ڪيو. ها ڪڙهي چاڙهيندا آهيون بصر بصر جي. واه سائين واه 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 تمام تمام سهڻي ۽ سٺي ڳجهارت پيارا دوستو تمام ڀلي ڳجهارت چاچي ڏني ۽ جي توهان کي ويڊيو سٺي لڳي ته هن ويڊيو کي لائڪ اڳتي شيئر ۽ چينل کي لازمي سبسڪرائب ڪندا جيئن اسان جي بر وقت اچڻ واري ويڊيو توهان تائين پهچي سگهي دوستو پوء موڪلائڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت.